Salam alaikum. Aujourd'hui, ce sera un passage assez rapide par rapport à une question que pas mal de personnes m'ont posée pour savoir ce qu'il en était. Bon, لازم تعرفوا باللي avant ce qu'on appelle avant 1974, la majorité civile était fixée à 21 ans. Donc il faut faire la différence, لازم نديروا الفرق بين la majorité civile et la majorité pénale. La majorité pénale, même بكري 18 ans, et la majorité civile, c'est 21 ans. ولكن ناس اللي كانوا يطلبوا الجنسية par rapport le papa ou par rapport à la maman, ou les aides قبل عام 74, en principe, dans ce qui concerne les enfants de personnes qui ont bénéficié de décrets de naturalisation avant 1974, ولادهم اللي كانوا العمر تاعهم âgés de moins de 21 ans, le jour où leurs parents ont souscrit à la nationalité française, هادو عندهم حق باش يطلبوا الجنسية, certificat de nationalité française par filiation, يكونوا âgés de moins de 21 ans. Bon, الهدف تاع هاد لا فيديو هادي كان بزاف الناس اللي طلبوا الجنسية par rapport نقولوا à un parent qui avait souscrit à une déclaration recognitive عام 62 حتى لعام 67. ولادهم اللي كانوا اللي ما لحقوش في 18 سنة هذوك لا بلوبار عطاوهم سي ان اف. ناس اللي كانوا âgés de plus de 18 ans, كان ناس اللي كان العمر تاعهم 19 ans 20 ans, هذوك ils ont fait l'objet d'un refus. Maintenant, le but de cette vidéo, c'est pour dénoncer le refus هذا. C'est un refus raciste. Qui جاوبوا كيقولوا لك vous étiez âgé de moins de 18 ans, donc vous n'ouvrez pas droit à la nationalité française. عندي خبر باللي هنا في الجزائر راهم ce sont des dizaines et des dizaines de personnes qui ont été laissées pour compte. Donc لهنا بغيت نعطي لكم واحد الوثيقة, c'est un document par rapport à une personne qui a fait une demande de CNF à cette époque-là. كيما راكم تشوفوا, Ministère de l'Emploi et de la Solidarité, République française, Rézé, c'est à Nantes, Direction de la population, sous-direction des naturalisations, etc., etc. Bon, bulletin des lois 1897, objet, admission à la qualité de citoyen français par décret. Mais là, ce qu'on appelle une notice de renseignement. Comme suite à votre demande de renseignement, je vous informe que dans le dossier suvisé détenu par mes services ont été relevées les indications suivantes. Donc, Hada, le nom, le prénom, bien sûr, né le A en Algérie, a été admis au droit du citoyen français par décret pris en application, etc., etc. Je précise que les enfants âgés de moins de 21 ans à la date du décret précité sont saisis par l'effet collectif si la filiation est établie à l'égard du bénéficiaire du décret. Donc, sous réserve que la filiation soit bien établie, j'ajoute qu'il n'a pas été trouvé trace d'un décret de perte de la nationalité française à votre identité conformément aux dispositions de l'article 23-4 du Code civil. Donc, le chef du bureau, sous-directeur des naturalisations. Donc, le bureau des naturalisations. Maintenant, je précise, les à la date du décret sont saisis par l'effet collectif. Bon, دركا باش نفهمكم علاش 21 سنة. علاش 21 سنة؟ ما تنساوش باللي à cette époque-là, il existait, voilà, pendant la Troisième République, la loi du 21 juin 1907, هذا قانون من 21 juin 1907, fixe la majorité à 21 ans pour tous.
تسمى هذاك الوقت من عام 1907 حتى ل 5 جويي 74. الناس اللي زادوا هذاك الوقت يبقاو مينور حتى ل 21 سنة. شكون اللي هبطها ل 18 سنة؟ فاليري جيسكار ديستان. في هذاك الوقت 2,4 millions de Français ils étaient concernés par cet abaissement de la majorité. Donc ناس اللي عندهم un décret de naturalisation ويكون العمر تاعو كي تندار لو ديكري هذا يكون العمر تاعو يكون ولده ويكون العمر تاعو اقل من 21 سنه عنده حق باش يطلب ان سيرتيفيكات دو ناسيوناليتي فرونسيز با فيلياسيون. بون عندي خبر باللي بزاف الناس اللي لحقوا، كان اللي لحق 19 سنه، كان اللي لحق مولا 20 سنه وداروا لي دوموند وعاودوا رجعوا لهم الجواب على اساس باللي ils étaient âgés de plus de 18 ans. هذا c'est une réponse raciste. هذا شغل داروا لكم حجره في الصباط على اساس باش تتاكيوهم devant le tribunal. دونك هذه خدمه لافوكا. لافوكا هو كي يستكلف بالملف تاعكم هو اللي لازم يبرهن باللي تحقرت، باللي يعطاولك باللي يستعملوا معاك لغه الخشب. حنا اليوم عندنا خبر باللي لا ماجوريتي سي 18 ans، هذه على بالنا بها. بس واش كاين ولاو خلطوا تاع القانون تاع اليوم على القانون تاع بكري. دونك لازم يكون عندكم خبر باللي ناس اللي عندهم ان بارون فرونسي وكان العمر تاعهم موان دو 21 ans ويكون ديكري هذا تخدم بكري وزاد قبل 1974 هذا عنده حق باش يطلب ان سيرتيفيكات دو ناسيوناليتي فرونسيز لا هو لا ولادو. هاني ترجمتها لكم لهنا بالعربيه باش تشوفوها مليح. اي بور تيرميني دونك هذا شغل تقدروا تقولوا سي سكون ابل سو ني با اون امبلياسيون مي بون سي سكون ابل اون فيش دو رونسينيومون لي et c'est une fiche de renseignement qui prouve باللي ceux qui étaient âgés de moins de 21 ans عندهم حق باش يطلبوا الجنسيه et non pas 18 ans كيما لي سابوتور تاع فرنسا قاعدين يجاوبوا moins de 18 ans ولا هنا ها يقول لك je précise que les enfants âgés de moins de 21 ans à la date du décret précité sont saisis par les faits collectifs si la filiation est établie. تقول لهم باللي فوالا موا شو لو فيس دان تال، تبين له باللي راك ولده صح كلش معنا وكل العمر تاعك نهار وين دار لو ديكري دو ناتوراليزاسيون تكون انت اجي دو موان دو 21 ans عندك حق. حتى ولو كان يجاوبوك يقولوا لك vous avez dépassé 18 ans يدزوا معاهم اتاكيهم قدام العداله تجيب الحقوق تاعك. فوالا دونك في هذه الحاله le but de la vidéo d'aujourd'hui c'était par rapport à cette loi parce que بزاف الناس اللي تكلحوا كان واحد العمر تاعو 18 ans 3 mois واحد 18 ans 5 mois واحد 19 ans واحد 20 ans واحد 20 ans et 11 mois. نقول لكم moins de 21 ans ناقص نهار عندك حق. voilà هذا هو le but de la vidéo d'aujourd'hui. هذا c'est pour répondre à ceux qui m'ont posé la question. واش الحل تاعها؟ الحل تاعها هي l'action déclaratoire ou bien sûr sous réserve de l'article 47 et des articles qui sont liés à la nationalité française. Aussi bon et d'un autre côté هذا ça c'est le deuxième volet. bon هذه حاجه زايده هذه تبع الجماعه اللي تحصلوا على لي ديكري هنا في الجزائر. بزاف جماعه يكتبوا لي يقولوا لي اسكو الديكري هذا صحيح ولا موش صحيح. bon جبت لكم حفظ صفحه من الجورنال اوفيسيال واش يقول. بون حنا نروحوا ل سكون ابل هاو عندكم الاخر لو سيت دو مينيستير دو لانتيريور واش يقول historique du droit de la nationalité française. بزاف جماعه اللي شراو لي سكون ابل هذا يعني بارابور للناس اللي عندهم لي فو ديكري. بون واش يقول 1940 suspension des naturalisations. يقول لك reprochant à la loi du 1900 français d'avoir fait des Français trop facilement, le gouvernement de Vichy suspend de fait les naturalisations.
دونك انتم يا جماعه اللي شريتوا لي ديكري، لكان شريت ان ديكري ويكون التاريخ تاعها 1940 حتى 1945 سي ان فو، سي ان فو ما كانش. ها يقول لك لا لوا دو 22 جويي 1940 وقتاش انولاوها في 1944. تسمى بين لو 22 جويي 1940 حتى 1944 كي دخلت الامريكان على فرنسا، من المستحيل لكان باعوا كان ديكري مخدوم لهنا في الجزائر، خاطر ما كان على بالكم باللي راهم سي لي شامبيون تاع التزوير. يقول لك فوالا راني دبرت لك الديكري تاع لو بارون تاعك وكلش من هنا، يعني دو فاكتو سي ان فو مزور، خاطر ماش قانون 1940 حتى 1944 ما كانش، حبسوهم الغوفرنمون دو فيشي هو اللي حبسها. وقتاش عاودوا رجعوا سكون ابل لو droit لا citoyenneté française ها حتى 1945 annulation des lois de Vichy. Après la libération, après juin 1944, le gouvernement du général de Gaulle rétablit la légalité républicaine en annullant la plupart des lois de Vichy et promulgue le 19 octobre 1945 le code de la nationalité française. سما من عام من تاريخ 19 أكتوبر 1945 باش ولاو خاوتنا يقدر soit يدير la naturalisation, soit ce qu'on appelle une demande de droit, une demande au droit de citoyen français. Voilà. Les naturalisations vont d'abord récompenser les étrangers qui ont participé à la résistance, puis devenir un instrument de politique de la population. Donc, بين 1940 حتى 1940 أي واحد تاع الجزائر اللي يقول باللي عندي ان ديكري، دير في بالك باللي الديكري هذاك السيد اللي باعهولك باعلك حاجه اللي ما تكزيستيش، تقدر دير بها دي دوموند من العام الجاي ça ne passera pas. Les Français ils sont pas idiots quand même. كي تبعث له انت ان ديكري دو ناتوراليزاسيون وتكتب فيه باللي وي admis au droit de citoyen français par décret sénatus consulte et tout كذا كذا، وتحط له باللي تورز بين 1940 حتى 1945 واش يديروا au niveau du pôle de nationalité مباشرة يماركيوك باللي راك ترافيكون. دونك فوالا هذه حاجة زايدة يعني بارابور الموضوع تاع لا فيديو تاع اليوم سي لا majorité était fixée à 21 ans. Et le deuxième volet تاع اليوم c'était pour باش نحذر الناس اللي راهم يفتشوا على لي ديكري يمدوا الاسامي تاع جدودهم لي زيسكرو هذوك يحكموا الاسامي تاعهم كيف يكلحوهم يقولوا خويا تفتيش ما ندير لك تفتيش بلاش ما كانش مشكل، لكن كاين لا ما كانش تسمى انت يعجبك الحل تقول بون انا ما عندي ما نخسر، تبعث للسيد هذاك يدير لك تراك تقول في بالك بلي هو يدير لك في التفتيش، هو مش يدير في التفتيش، هو قاعد يخدم لك واحد يروح يجيب واحد نونسيان ديكري تاع كاش واحد ينحي الاسم تاع السيد هذاك ويحط فيها الاسم تاع بن عمك ويقول لك ارواح اني لقيته بعد 3 أيام 4. لازم ديروا في بالكم باللي الناس راهم يفتشوا على لي ديكري. هذا لو ديكري موجود في فرنسا، وكي تكتب الاداره تاع فرنسا باش يرجعوا لك الديكري تاعك ويجيك على يد القنصليه ساعات يقعد لك حتى العام. هذا الانسان اللي حكم لي ديكري ويجي واحد مقمل تاع الجزائر بالتليفون juste frère ça y est 2 jours 3 jours 4 jours il vous rappelle au téléphone et il vous dit ouais c'est bon je vous ai retrouvé votre décret donc suffit de vous présenter توصل عنده ينعت لك لا فوتوكوبي تقول له انت اعطي لي يقول لك اخويا نو جو بو با فو دوني سيت فوتوكوبي او هو اللي يخدمها. كيف راح يبلعطك؟ راح يقول لك
هذا الديكري هذا راني عندي خيط في فرنسا رانا نخدموا مع لي زافوكا والانسان لافوكا باش يجبد لك الديكري هذا يحب يسلك وكلش ما نقدرش نعطيه لك اخويا ويخليك هكا معلق هو راح يبيع لك ورقه مزوره. فوالا دونك هذه هي اخوتي. عندك اليوم زوج حوايج. الحاجه الاولى ceux qui étaient âgés les enfants âgés de moins de 21 ans حتى 1974 la majorité. Les ados après 74 bien sûr automatiquement celui qui était âgé de Natel comme un exemple bon 74 nous allons rajouter 18 ans moins 18 oui moins 18 donc moins 18 74 moins 18 ça fait 60 56 donc naissent les Aïdés en 1956 مثلا حتى ل 74 ça fait combien attendez voir 60 74 non là je suis en train oui ça fait 18 ans قبل 74 يكون العمر تاعو أقل من 21 سنة عنده حق. وبالنسبة لي ديكري attention entre 1940 et 1945 les décrets de naturalisation بالنسبة لجماعة الجزائر والمروك وتونس ils ont été annulés خاطر مش هذاك الوقت شكون اللي كان يدير القوانين c'était le gouvernement de Vichy le maréchal Pétain. والسلام عليكم. Mais si vous avez d'autres questions à poser bien sûr تقدروا تتصلوا بنا directement par email. donc bien sûr l'email au معروف Schengen.consultation voilà gmail.com. زاد نعطيلكم une dernière recommandation. La dernière recommandation ناس ديروا في بالكم باللي l'email راها c'est ce qu'on appelle un espace de travail. مش l'email زي وفيسبوك زي دونك كي تحب تكتب الاستاذ ما تبقاش كل نهار تتبعت له تبقى تحكي معاه شغل راك في ميساجري ولا عندك مشكل تحب تستفسر احكي له حياتك كامله وزيد ابعث له الوثائق معاه باش هذيك الساعه يقدر يدير لك الدراسه تاع الملف تاعك كي يجاوبك خطره واحده. انت عندك سؤال في راسك وتبقى تتجبد في الحوايج اور سوجي بالطريقه هذه ماهوش راح يجاوبك اوتوماتيكمون. ما تخلطوش بين فيسبوك ولا لي ريزو سوسيو تقدر تتصل بوحده وتبقى تحكي معاه من العام الجاي. بالنسبه لي جوريست ولي زافوكا كي تحب تتصل به اوتوماتيكمون تبعث له ان ايميل تحكي له كلش ضربه واحده. زايد على هذيك لازم تكتب بالفرنساويه خاطر ما القوانين مديرين بالفرنساويه كلش مدير بالفرنساويه. حتى ولو كان عندك ضعف في اللغه الفرنساويه تقدر تتصل بواحد لي كالكان اون بيرسون كي ميتريز لا لونغ فرونسيز يكتب لك المشكل تاعك ويجيك جواب صحيح. والسلام عليكم.